جيڪب آباد کان خبر شامل ڪيون پيا بيورو چيف وسيم اقبال جي رپورٽ مطابق پاڪستان محافظ لوئر فورم جي طرف کان ضلع جيڪب آباد مان پاڪستان جي غدارن جي خلاف پي ٽي آء عمران خان جي 9 مئي واري واقعي خلاف 27 مئي بروز هفته 2 بجا شهيد الله بخش پارڪ کان ڊي سي چوڪ عوامي ميڊيا پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي جنهن ۾ سمورن محب وطن دوستن شرڪت ڪري ريلي کي ڪامياب ڪيو ان موقعي تي مرڪزي چيئرمين راجا سرور سومرو عوامي ميڊيا سان ڳالهائيندي چيو ته وطن سان محبت ڪندا آهيون ۽ چيو ته جيڪو به پاڪستان ۽ پاڪستان جي آرميء خلاف ڳالهائيندو اسان ان جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا، پاڪ فوج اسان پاڪ فوج سان يڪجهتيء جو اظهار ڪيون ٿا، اسان پنهنجي chief of army staff general Asim Munir سان گڏ آهيون. اهڙن خيالن جو اظهار مرڪزي چيئرمين راجا سرور سومرو، مرڪزي صدر محمد علي سومرو محمد علي سومرو ڪندي چيو آهي ته. I S I اهو خوف آهي جيڪو هر وقت دشمنن جي دل ۾ رهندو آهي. ريلي ۾ اڳواڻن مرڪزي سينئر نائب صدر نثار احمد ابڙو، مرڪزي نائب صدر مير حسن ڪريم گولو، ضلعي chairman Ubaidullah Brohi, ladies wing chairperson Naseem Manjho, madam Amna, madam Fatima, madam Kulsoom, madam Sanam ۽ عهديدار وڏي تعداد ۾ شرڪت ڪئي. هم جو پي ٽي آئي ڪي ميمبرز هين عمران خان هين اس پر لعنت ڀيج ڪر اپني ملڪ ڪي شهيدون ڪو سلام پيش ڪرتي هين ڪي جنهون ني هماري ملڪ پاڪستان ڪي ليي عظيم تر قربانيان the ڪر هماري ملڪ پاڪستان ڪو بچايا هي. اس ليي آج هماري شهدا ڪي ليي هماري شهدا پر ايسي باتين اور ايسي ڪمينٽ پيش ڪري جو ناگوار گذري اور آئنده سي هم يي گذارش ڪرتي هين. اوچتو ٿي ويو. ان سب پي لعنت ڪرتا هون پي ٽي آئي پي لعنت ڪرتا هون عمران خان مرده باد پاڪستان زنده باد عمران ڪتي پي لعنت ڪتون پي سب پي مين لعنت ڪرتا هون پاڪستان زنده باد پاڪ فوج زنده باد. جيڪي قيمتي وقت ڪڍي ڪري آيا آهن انهن جا اسان پاڪستان محافظ لور فورم جي پليٽ فارم تان بي انتها شڪر گذار آهيون جيئن ته اڄ اسان جي هن ريلي ڪڍڻ جو مقصد اهو آهي جيڪو 9 مئي تي جيڪو جي ايڇ ڪيو ۾ ۽ جناح هائوس جي.